اینواسیونی شهر پنجکند همچون پدیده نوی ساحه معارف به شرافت فضای صلح و ثبات و فیض استقلال دولتی تأسیس یافته است. این مؤسسه تعلیمی امروز به یکی از مرکزهای مهم آماده سازی متخصصان جوان تبدیل می‌یابد. در کالج شرایط معاصر تعلیم فراهم آورده شده، صنفخانه‌های زمانوی، آزمایشگاه‌های فنی و مرکزهای آموزشی تکنولوژی اطلاعاتی مورد استفاده قرار داده شده است. من امینه پریناز دانشجوی کورس یکی کالج تکنولوژی اینواسیونی در شهر پنجکند باشم. هر سال بخشیده به روز جوانان 23 می روز جوانان جمهوری تاجیکستان گذرانده می شود. برای بالید خاطری همه و جوانان جمهوری تاجیکستان و بلند برداشتن علم و دانش گذرانده می شود. امسال سال جشنی است و پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای ما جوانان همه گونه شرایطی مهیا کرده اند و همه آبادی کشورمان و سربلند بودن کشورمان از وابسته به پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان وابستگی دارد. همه این پیشروی‌ها از وابسته به پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان وابستگی دارد. این همش از فیض استقلالیت جمهوری تاجیکستان می باشد که ما امسال 35 سالگی آن را جشن گرفتیم و امسال سالی جشنی در جمهوری تاجیکستان می باشد. آموزگاران صاحب تجربه به دانشجویان دانش‌های نظریوی و عملی را مطابق به طلبات زمان می‌آموزند. مسئولین کالج می‌گویند هدف اساسی تربیت جوانان صاحب کسب، وطن دوست و رقابت‌پذیر میباشد. دانشجویان نیز از امکانات‌های فراهم شده اظهار قناعتمندی نموده تاکید می‌کنند که برای آموزش و رشد ملکه‌های کسبی تمام شرایط مهیا شده است. من عبدالقیم محمد آموزگار فن بیولوژی هستم در کالج تکنولوژی و اینواسیونی شهر پنجکند. امروز ما جشن 23 می روز جوانان را جشن گرفته ایستادیم. این سال جشن روز جوانان و جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان راست آمد. با غمخواری و دستگیری‌های جناب عالی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملل محترم امامعلی رحمان و دستگیری‌های رئیس شهر، رئیس کالج امروز برگزار شده است این جشن و اینچنین برای خوانندگان، برای دانشجویان تمام شرایط‌های امروزه فراهم آورده شده است. دانشجویان ما بعد از ختم دانشگاه و دانشکده‌های عالی اینچنین بعد جاهای کار تعمیر شده ایستادند. همه گونه شرایط هست. این همه غمخوری‌ها از سیاست پیشگرفته محترم جناب عالی پیشوای معظم ملت میباشد که این ما را وادار می‌سازد که دوچند کار کنیم و برای کشور عزیزمان صادقانه خدمت نماییم. تأسیس چنین مؤسسه‌های تعلیمی ثمره سیاست معارف پرورانه دولت بوده برای رشد علم و دانش و آماده نمودن کادرهای بلند اختصاص زمینه مساعد فراهم می‌آورد. این مؤسسه یکی از مؤسسه‌های پیشرفت تعلیمی کسبی در منطقه به شمار می‌رود. این مؤسسه با مقصد آماده نمودن متخصصان جوابگو به طلبات بازار مهنت تأسیس یافته امروز برای صدها جوانان امکان آموزش کسب و هنر را فراهم آورده است. من خالق فضیبک کورس یکم اختصاص سیستم کامپیوتری و اینترنت تکنولوژی در کالج تکنولوژی و اینواسیونی در شهر پنجکند. می‌خواهم که در زبان انگلیسی تبریکات گویم. Happy Earth Day. I wish you so much joy, energy and great success. Always believe in yourself. Work hard. Follow your beautiful dreams. Don't be afraid of difficulties because you will be strong and intelligent. May your future will be bright, happy and full of goods. کالج در سمت‌های تکنولوژی، در سمت‌های تکنیکی، تکنولوژی خدمت رسانی و استحصال فعالیت نموده برای رشد جوانان شرایط مساعد مهیا می‌سازد. شرایط تعلیم در کالج، صنفخانه‌های مجهز، کابینت‌های فنی، استخوان‌های عملی و مرکزهای آموزشی معاصر موجودند. دانشجویان می‌توانند هم نظریه و هم عملی را در سطح خوب آموزند. برای اختصاص‌های تکنیکی، تجهیزات برقی، اسباب‌های تعمیری و کامپیوترهای زمانوی استفاده می‌شوند. کالج اینچنین دارای صنفخانه‌های کامپیوتری با اینترنت، استخوان‌های تعمیری تجهیزات، کتابخانه‌ها،
толори фарҳангӣ майдончаҳои варзишӣ мебошад. Ин имкониятҳо барои баланд бардоштани савияи дониш ва рушди қобилияти донишҷӯён мусоидат мекунад. омӯзгорони соҳибтаҷриба яке аз иқтидорҳои асосии коллеҷ ҳайати омӯзгорони ботаҷриба мебошанд. омӯзгорон на танҳо дониши назариявӣ, балки таҷрибаи амалиро низ ба донишҷӯён меомӯзанд. дар раванди таълим усулҳои нави омӯзиш, технологияи иттилоотӣ ва корҳои амалӣ васеъ истифода мешаванд. ихтисосҳои омӯзишӣ дар асоси эълони қабули донишҷӯён коллеҷ аз рӯи синфҳои 9 ва 11 довталабонро қабул мекунад. ихтисосҳои зерин омӯзонида мешавад. барои хатмкунандагон системаи компютерӣ ва интернет, ҳисобдор бо донистани компютер, монтёри барқ, мошинҳои борбардор, кафшергари газию барқӣ, ронандаи автомобил, дӯзанда. барои хатмкунандагони синфи 9 системаи компютерӣ ва интернет, ҳисобдор бо донистани компютер, монтёри барқ, дӯзанда, хидматрасонӣ ва таъмири компютерҳо, таъмири қисмҳои барқии автомобил, хазинадор, назоратчӣ. ин ихтисосҳо имрӯз дар ҷомеа серталаб буда ба ҷавонон имконият медиҳад ки баъди хатм соҳиби ҷойи кор гарданд ё фаъолияти мустақилона оғоз намоянд. бартарии омӯзиши касбии коллеҷи инноватсионии шаҳри Панҷакент ба ҷавонон имконият медиҳад ки дар муддати кӯтоҳ соҳиби касб гарданд. донишҷӯён дар баробари омӯзиш таҷрибаи истеҳсолӣ мегузаронанд ва малакаҳои касбии худро такмил медиҳанд. бартариҳои коллеҷ омӯзиши касбҳои замонавӣ, таҷрибаи амалӣ, муҳити хуби таълимӣ, имкони ба кор таъмин шудан, рушди қобилияти техникӣ ва эҷодӣ. нақши коллеҷ дар ҷомеа. коллеҷ рушди иҷтимоӣ ва иқтисодии шаҳри Панҷакент саҳми назаррас дорад. мутахассисоне ки аз ин муассиса хатм мекунанд дар соҳаи гуногун фаъолият намуда барои пешрафти ҷомеа хизмат мекунанд. ин муассиса ҷавононро ба меҳнатдӯстӣ, ватандӯстӣ ва соҳибкасбӣ тарбия намуда барои ояндаи онҳо заминаи мустаҳкам мегузорад. коллеҷи инноватсионии шаҳри Панҷакент маркази муҳими таълими касбӣ буда бо шароити хуб, омӯзгорони соҳибтаҷриба ва ихтисосҳои серталаб миёни ҷавонон мавқеи баланд дорад. омӯзиш дар ин муассиса барои ҳар як ҷавон имконият медиҳад ки соҳиби касб, дониш ва таҷрибаи муосир гардад ва дар оянда дар ҷомеа мавқеи худро пайдо намояд. имрӯз бошад дар коллеҷи инноватсионии шаҳри Панҷакент бахшида ба рӯзи ҷавонони Тоҷикистон чорабинии бошукӯҳи фарҳангии маърифатӣ баргузор гардид. дар ин ҳамоиши идона роҳбарияти шаҳр, омӯзгорон, донишҷӯён ва ҷавонони фаъол иштирок намуданд. чорабинӣ бо сухани ифтитоҳии директори коллеҷ Хисрав Абдуназаров оғоз гардид. номбурда зимни суханронии худ ҷавононро нерӯи пешбарандаи ҷомеа арзёбӣ намуда таъкид кард ки имрӯз барои таҳсил, илмомӯзӣ ва рушди қобилияти ҷавонон тамоми шароит фароҳам оварда шудааст. имрӯз мо яке аз рӯзҳои муҳим ва фараҳбахш рӯзи ҷавонони Тоҷикистон ва рӯзи футболро ҷашн мегирем. ҷавонон нерӯи пешбарандаи ҷомеа, идомадиҳандаи роҳи бузургони миллат ва ояндаи дурахшони ватан мебошанд. асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҳамеша ба ҷавонон таваҷҷӯҳи хоса зоҳир менамоянд. хушбахтона ҳамасола ҷавонони коллеҷи технологӣ ва инноватсионӣ дар озмунҳо, олимпиада ва мусобиқаҳои варзишӣ фаъолона ширкат варзида ҷойҳои намоёнро ишғол менамоянд. ҷавонони коллеҷи мо дар олимпиадаҳои ҷумҳуриявӣ иштирок карда фолҳои баландро ба даст оварданд. ҳамчунин дар мусобиқаҳои шаҳрпаймоӣ даҳҳо медалҳо соҳиб шуданд. дар шоҳномахони даври шаҳрӣ ҷойи аввалро гирифтанд. ҳоло 4 нафар донишҷӯи мо барои иштирок дар фестивали малакаи касбӣ роҳхат гирифтанд ки 28 пагоҳ насиб бошад ба самти Душанбе сафар мекунанд ва дар ин фестивал иштирок мекунанд. сипас муовини раиси шаҳри Панҷакент Мурод Шукурзода суханронӣ намуда аз солҳои вазнини аввали истиқлолият ёдовар шуд. қайд гардид ки маҳз бо талошу заҳматҳои мардуми кишвар ва сиёсати созандаи давлати Тоҷикистон ба дастовардҳои назаррас ноил гардид. ҳамзамон таъкид шуд ки ҷавонон бояд бо ҳисси баланди ватандӯстӣ барои ободии ватан саҳмгузор бошанд. ба муносибати рӯзи ҷавонони Тоҷикистон чандин мусобиқаҳои варзишӣ, чорабиниҳои адабӣ, фарҳангӣ доир шуданд ва аз он ҷумла санаи 23 май
дар маркази шаҳрамон раҳпаймоии ҷавонон инчунин шӯрои кор бо ҷавонони назди раиси шаҳр баргузор гардид ва ҷавонони фаъоли шаҳру диёти панҷакин аз ҷумла аз донишкада коллеҷҳо ва коллеҷи шумо сарбаландона иштирок карданд. дар ҳақиқат бо ғамхорию пуштибонии муҳтарам пешвои миллат дар ҷумҳурии тоҷикистон таваҷҷӯҳ ба ҷавонон хеле зиёд аст. ҳанӯз бори аввал соли 1998 бо иқдоми муҳтарам пешвои миллат рӯзи ҷавонони тоҷикистон ҷашн гирифта шуда буд ва ин рӯз барои ҷавонони мо хеле як рӯзи хурсандиовар ва фарҳманд буд. шогирдони муҳтарам имрӯз бо иқдоми ин маркази таълимии шумо ба хотири таҷлили рӯзи ҷавонон чунин як чорабинии бошукӯҳ таҷлил гардидааст. ман гуфтанӣ ҳастам ки шумо ҷавонони хушбахту босаодати ҷумҳурии тоҷикистон ҳастед, зеро шумо махсусан дар ҳамин даврони соҳибистиқлоли кишвар ба дунё омадед ва 35 сол мешавад ки дар ҷумҳурии азизи мо парчами сулҳу ваҳдат осоиштагӣ ҷилва дорад ва мардуми шарифи тоҷикистон бо хотири ҷамъ осуда аз паи корҳои ободонии созандагӣ ҳастанд. имрӯз бо иқдомҳои наҷиби муҳтарам пешвои миллат ҳама имконият шароит барои ҷавонони хушбахти тоҷикистон муҳайё гардидааст ва шумо метавонед ки дар ҳамин зиндагии имрӯза ба он мақсади накӯе ки дар пеши худ гузоштед расед. аз шумо чӣ хоҳиш карда мешавад? ҷавонони азиз, пеш аз ҳама бояд ки шумо ватандӯст бошед ва ба қадри ҳамин ватани азиз тоҷикистон расидан лозим ва дигар шумо бояд ки як ҳимоя ҳифзкунандаи ҳамин ватани азизамон тоҷикистон бошед. мову шумо якҷоя бояд ки ба қадри арзишҳои миллии худ, ба қадри дастовардҳои соҳибистиқлолии кишвари азизамон расем, зеро ҳамин муваффиқиятҳое ки мо ба даст овардем имрӯз сарбаландона дар бори онҳо гам мезанем, ба осонӣ ба даст наомадааст ва бинед ки дар охири садаи 20 солҳои 1992 то соли 1997 дар ҷумҳурии тоҷикистон нооромӣ буд, парешонӣ буд ва як мардуми моро яйсу ноумедӣ фаро гирифта буд. лекин муҳтарам пешвои миллат бо қадамҳои устувор, дилпурона ватани азизи моро ба пеш бурданд ва мардум умид гирифтанд ки ояндаи тоҷикистон дурахшон аст ва зиндагӣ босаодат дар пеш аст. ва худатон акнун шоҳид ҳастед ки мо ба ҳамин рӯзҳои нек расидем. мана ҳамин сол соли 2026 як соли хотирмон аст. 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистонро бо сари баланд мо таҷлил менамоем ва бисёр муваффиқиятҳои беназир мо дар соҳаи иқтисодиёт, иҷтимоиёт, фарҳанг дорем. ва инҷо то оғози чорабинӣ устоди азиз Срав Насруллоевич ба ман маълумот доданд ки ба воситаи мана шабакаи телевизионӣ донишҷӯёни мо бо забони тоҷикӣ, ба забони русӣ, англисӣ, хитоӣ интервю доданд, яъне суханронӣ карданд оиди моҳияти рӯзи ҷавонони Тоҷикистон. аслан офарин мегӯям ман ба он ҷавоне ки имрӯз ғайр аз забони модарии худаш бош чандин забонҳои хориҷиро аз худ мекунад. зеро имрӯз пешрафти ҷомеа ва рушди бемайлони ҷомеа ва тараққиёту пешрафти инноватсия уман технологияи нав талаб мекунад ки ҷавонони мо ҳамин хеле як ҷавонони ҳозирзамон бошанд, ҳам дониши баланд дошта бошанд, ҳам забондон бошанд ва ҳам дар ҷомеа мавқеи худро биёбанд ва соҳиби ихтисоси беҳтарин бошанд. бинобар ҳамин шумо ҷавонони азиз бо умиду орзу бо хоҳиши падару модар дар ин коллеҷ таҳсил карда истодед. ман боварӣ дорам ки
شما با بهای خوب و اعلی تحصیل میکنید و آینده یک متخصصان خوبی ورزیده شده در جامعه ما برای وطن عزیزمان کار و فعالیت میکنید و شما افتخار همین کالج خواهید بود. بنابر همین یک بار دیگر خواهش میکنم که من از جوان پسران، از جوان دختران در کجایی که نباشید همین تاجیکستان رو دوست داشتن در کار، با یاد تاجیکستان بودن در کار، ما باید که با قدری همین عنعنه های ملی، رسم و آیین های ملی، فرهنگ ملی خود رسید اون رو اعتراف کنیم. ما باید که جوانان عزیز تقلید به فرهنگ بیگانه، رسم و آیین های بیگانه نکنیم، زیرا در همه دنیا ما رو همچون تاجیک میشناسند. بنابر همین شما باید که معرفکری خوبی ملت تاجیک باشید. برای همین بار دیگر من روز جوانان رو برای شما مبارکباد میگویم و به شما تن صحت خاطر جمع اقبال نکو تمنا میکنم. عیدتان مبارک. در ادامه چاره‌بینی مؤسس کالج پروفسور معظم خان انصاری اوید به نقش جوانان در پیشرفت دولت و جامعه سخنرانی نمود و در نوبت خود البته تمام جوانانی که اینجا نشسته هستند همه شما رو با این ایدی به نهایت برای ما عزیز تبریک و مبارکباد گفته. همه رو گفتنی هستم که اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در هر یک پیام های خود، در برآمدهای خود، در جشنواره ها و علل خصوص در پیام خود به واسطه یک بابی علاهیده نسبت به جوانان ملت ما بخشیدگی هستند و این قیدی که پیشوای ملت میکنند از چند رویه عبارت است. پیش از همه از اخلاق جوانان اینجا سخن می رود که باید که جوانان ما چقدر اخلاق داشته باشند. دوم یعنی که احترام کردن به قدری رسیدن به قدری اون مقدساتی که دولت و ملت ما دارند. سوم باز تکرار به تکرار در همه بابهای پیام خودشان آیدی خواندن، تحصیل گرفتن و هنر آموختن خیلی با پهلوهای وسیع تحلیل کرده فهمانده و مردم ما میدهند و به همین خاطر این روز برای ما مقدس از آن است که غمخواری های حکومت جمهوری تاجیکستان علل خصوص اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت آیدی جلب کردن جوانان برای دریافت علم های زمانوی، بلند برداشتن سطح صفتی علم و تعلیم خودشان و در نوبت خود رو آوردن در برابر آموزش تکنولوژی نوین، رو آوردن برای از خود کردن هنر و هنر آموزی و نگاه داشتن آداب و اخلاق خاصه ملت ما. غیر از این نگاه داشتن سر و لباس ملی و به همین منگاه ما چخیلی که اینجا قید کردن 2 روز پیش وقتی که یک همایش، یک گزارش از میدان مرکزی شهر پنجکن کردیم، ما شما شاهد آن گشتیم که تا چه اندازه ملی با لباس های اروپایی هماهنگی کردن، خیلی زیبا گذشت جوانان رو ما شاهد شدیم. در حقیقت من همچون مؤسس کالج تکنولوژی نوتانی به خاطر اونه که در شهر پنجکن کالج ها در رویه های گوناگون از جمله در رویه آموزگاری طبی وجود داشتند، تصمیم گرفتیم که برای اون که برنامه های حکومت جمهوری تاجیکستان پیشنهادات پیشوای ملت آید رشد سوی تکنیک و تکنولوژی به میان آمد. در همین خاطر با ما نظریه پیدا شد که کالج تکنولوژی اینواتسیونی رو یعنی که تأسیس دیم و امروز من خود رو خیلی خرسند می‌حسابم، خصوصا در عرفه ایده که ما داریم، ایده قربان است در پیش، خیلی خرسندی میکنم و
از خدای تعالی همون رو درخواست میکنم که در آینده و در رشد ساحه تعلیم الان خصوص کالج تکنولوژی اینواسیونی که با در نزد خود پارک تکنولوژی وجود دارد و همین رو قطع کردن هستند که پارک تکنولوژی دانشکده با کالج تکنولوژی در یک جایگی است و در پارک تکنولوژی ما امروز ها زیاده از 40-50 نمودی تکنیک خریداری کرده شده است. این بسیار در یک مبلغ بلند و استفاده بری اون هم با عهده هم دانشکده خصوصا فاکولته تکنولوژی جدید تکنیکی و هم کالج تکنولوژی و اینواسیونی واگذار کرده شده است و درخواست من در همین است که نوبسته از آنی که شما در کدام اختصاصی که در اینجا تحصیل میکنید در برابر این ما فابریک خیلی بزرگی که همین اساسگذاری همین فابریک دوزندگی هنرمندی که ما در همینجا کردیم این هم سابق رهبریت کالج تکنولوژی اینواسیونی به همین کار دست دادگی بودن همین کار رو رشد کردگی بودن و امروز بسیار شرایط های خیلی مساعد برای شما از طرف شورای مؤسسان از طرف ریاست کالج تکنولوژی و اینواسیونی پیشنهاد برای استفاده برای آموزش به شما پیشنهاد شده و کمی در کم کالج های هستند که در جمهوری تاجیکستان که صاحب پارک تکنولوژی هستند این چه باید شما بسیار نقض درک کنید برای همین بار دیگر من همین رو گفتنی هستم که هر یکی شما با 100 امید در این درگاه از صبح از خواب خسته نیت کرده برای تحصیل میبید و همین رو گفتنی هستم که البته این با دستگیری پدر و مادر شما عملی میشه و شما تصور کنید که وقتی که شما سحر باید نیت نیک برای تحصیل به کالج میبیدید چقدر به گذشتگان شما اول خصوص و پدر و مادر شما حسنات میرسد یعنی که نیت پاک برای از خود کردن علم و دانش میبیدید برای همین این کار بسیار یک چیز دیگر درک کردنتون در کار که برای تا آنی که شما آمده در اینجا تحصیل علم میکنید این بیوسته زحمت های پدر، مادر، عائله شما هست برای همین این زحمت های شما باید قدر کنید برای همین برای از خود کردن علم و دانش هنر و هنرمندی کوشش کردن کوشش های جدی کردن جدی برای همین میگن که در قدیم الایام بابایان ما همیشه گفتگی هستن که طلب علم از گهواره تا به گور است به همین نگاه نکرده ما اومده در همینجا در بر شما راست داده آنقدری که امکانیت آنقدری که عقل و دانش آنقدری که امکانیت داره برای شما دریغ نمیداره لیکن شما از این چیز سخت دانشجویان عزیز از این فرصت مناسب استفاده برید از این بهره برید صاحب علم شوید صاحب هنر شوید آینده حیات درخشانی حیات عائله شما از گرفتن هنر است هم من نمود هنر همینجا ما از کارخانه‌های خرد و بزرگ سر کرده در 21 رویه ما نمودهای استحصالات در اینجا داریم لیکن خیلی همین چیزا من آینده دستور میتونم رهبریت کالج بعد از همه شما با دانشجویان طلب کرده می شود که حتما از همینجا دستگاهی مثال دورتگری یا میبل سازی میکن دیگر دستگاهی که در اینجا است و پرگی و همه طرف استفاده برید. ذکر گردید که جوانان صاحب معرفت میتواند با دانش اختراعکاری و تشبس‌های سازنده خود در رشد کشور سهم ارزنده گذارند. قسم دیگری چاره‌بینی به قدردانی جوانان فعال بخشیده شد. غالبان المپیادهای آزمون‌های جمهوریوی و بین‌المللی و دانشجویان نمونوی با سپاسنامه و تحفه‌های خاطروی سرفراز گردانده شدند.
барнома пешниҳоди иштирокчиён гардид. донишҷӯён бо суруду таронаҳои ватандӯстона, рақсу саҳначаҳои ҷолиб хотири ҳозиронро болида намуданд. дар фарҷоми чорабинӣ таъкид гардид ки ҷавонон ҳамчун қишри фаъоли ҷомеа дар таҳкими сулҳу субот, рушди илму маърифат ва пешрафти тоҷикистони соҳиб истиқлол нақши муҳим доранд. السلام نور استقلال و فیض و بشمار با صداقت بحری وطن برخواستیم. السلام ای هم نوای و هم فضای و هم دیار. السلام ای شاه دوران. السلام ای خوب رویان. السلام ای دوستان هم ملتان. بازگویم از دل و جان السلام. جمهوری تاجیکستان همچون دولتی صاحب استقلال و نیروی جوانان اهمیتی مخصوص می‌دهد. جوانان قوه پیشبرده جامعه، ادامه دهنده کار و فعالیت نسل کلانسال و آینده دولت و ملت به حساب می‌روند. با تشبث و دستگیری‌های پیوسته اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای جوانان شرایط مساعد فراهم آوردند. هر سال در جمهوری تاجیکستان سنه 23 می همچون روز جوانان تاجیکستان با شکوه و شهامت خاص تجلیل می‌گردد. روز جوانان رمزی احترام و قدردانی نسبت به جوانان بوده، مقصد آن بلند برداشتن حس وطندوستی، خودشناسی ملی، دانش آموزی و اشتراک فعالانه جوانان در حیات جامعه می باشد. امروز جوانان تاجیکستانی در تمام ساحه‌ها علم، معرفت، فرهنگ، ورزش، اقتصاد و تکنیک فعالیت نظارت دارند و برای پیشرفت وطن سهم ارزنده می‌گذارند. در فرجام میتوان گفت که جوانان آینده ملتند. دولت و حکومت و جوانان اعتماد کلان دارد و از آنها امید زیاد می‌بندد. از این رو جوانان را ضرور است که با علم و دانش، اخلاق نیک و مهنت و صافدلانه برای پیشرفت تاجیکستان عزیز سهمگزار باشند. روز جوانان تاجیکستان مبارک باد. محترم جوانان، شما را با مناسبت روز جوانان صمیمانه تبریک می‌نمایم. جوانان نیروی بزرگ آینده درخشان و افتخار هر یک ملت میباشند. با دانش، ذکاوت، مهنت دوستی و آرزوهای نیک شما را برای پیشرفت جامعه سهمی ارزشمند می‌گذارم. روز جوانان مبارک. Aziz yoshlar, sizlarning yoshlar kuni bilan chin qalbimdan tabriklayman. Sizlar yurtning ishonchi, millatning kelajagi va hayotning eng yorqin umidi sizlar. Har doim yuzingizdan tabassum, qalbingizdan mehr va hayotingizdan baxt arimasin. Yoshlar kuni muborak bo'lsin. Дорогая молодежь, поздравляю с Днем молодежи. Желаю вам энергию, счастья, ярких идей и больших успехов. Пусть каждый день приносит новые возможности и уверенности в себе. Happy Earth Day. I wish you much joy, energy and great success. Always believe in yourself, work hard and follow your beautiful dreams. Don't be afraid of difficulties because you will be strong, incredibly intelligent. May your future will be bright, happy and full of goods. که دانم که توی میشم شمعیت احوال پریشانی که بودی دور از تو سیاه بود شب تار هلالی ای ماه و خورشید درخشانی که بودی مستم نگاهت ای نگارا سودای تو کشت قلب ما را صد عاشق دیوان اسیر است از ملک و جنگ و بخارا صد عاشق دیوان اسیر است از شهر پنجره تا بخارا شدم در آرزویم ای چشمی همه جهان بسویم دیوانه شدم در آرزویم ای چشمی همه جهان
و کمند تو اسیر است بیچاره کجا رود ز کویت مستم ز نگاهت ای نگارم سودای تو کشته قلب ما را صد عاشق دیوان اسیر است از ملک خوجند تا بخارا صد عاشق دیوان اسیر است از شهر دوشنبه تا بخارا مستم ز نگاهت ای نگارا سودای تو کشته قلب ما وای صد عاشق دیوان اسیر است از ملک خوجند تا بخارا صد عاشق دیوان اسیر است از شهر پنجک تا بخارا حسن زبان نداری به نظر جان شیرینه حسن زبان نداری عاشقانه بی بهانه جانی من دوست ندارم شاعرانه شاعرانه به خدا دوست ندارم عاشقانه بی بهانه جانا دوست ندارم شاعرانه شاعرانه به خدا دوست ندارم سر بیازادی من گل زیبای من ای جان ای جان توی دنیای من دفتر و دیوانی من مهی شبهای من ای جان ای جان عاشقانه بی بهانه جانی من دوست دارم شاعرانه چونرانه به خدا دوست دارم عاشقانه بی بهانه جانا دوست دارم شاعرانه چونرانه به خدا دوست دارم
است قلبی مرا فرمانه زلفی افشاند دردی مرا درمانه جان توی جانان توی لیلا توی یارت من گل توی زیبا توی یکتا توی یارت من جان توی جانان توی لیلا توی یارت من گل توی زیبا توی یکتا توی یارت من عاشقانه به بهانه جانی من دوست دارم شاعرانه جگرانه به خدا دوست دارم عاشقانه به بهانه جانا دوست دارم شاعرانه جگرانه به خدا دوست دارم جانا دوست دارم به بها دوست دارم از زمین عاشقی تا سما دوست دارم.